محمد سومار ٿيٻو، جاٺو لڳو بوسڪيلو. هاڻي ٿيٻا وارا پيو ڪري وري گهماس. پنجابي پنجابي قابو ٿي ويو. ادا اهو ڪولر پيو چئي سومار وري الڙي مار خدائي پئي وري جاٺو لڳو آ آ اچ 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 ادا کڻ پنهنجي ادا او پنهنجي سئوٽ کي کڻ او ڪولر او ڪولر. ماري ڪا ڳالهه ڪونهي ڪا سيني ۾ ڪجهه هوا گهڻي ڀرل. حضور بخش زرداري آئون تمام ٿورائتو آهيان ميرل خان جمالي امير ملاح شيخ سومار کان پهتو آهي مهربانيون امير ملاح ۽ هن ميرل خان جمالي هوشو شيدي واه شيدي واه ٿيٻا واه ادا هي ڇا آهي شيدي منهنجا مولا هي اڃا سان ڪونه ٿيا آهن هي سان ٿين ها سڱ ٿين ها پوء ته هي ماڻهن جا پيٽ ڦاڙي ڇڏيو آهن نڀاڳا. ادا ملاح هاڻي منهنجي نظر پئي آهي جن سدائين اسان کي هزارين. جان محمد ڇوٽو تاڙي وڄايو هڪڙي ڀرپور لڳي تاڙي تاڙي. دوستن آئون ٻرڙي صاحب کي ڀليڪار ٿو چوان ۽ فلم هوشو شيدي واه شيدي واه اڄ شيدي ڇتو ٿي پيو آهي اڄ آئون سمجهان ٿو مائي کان موڪل وٺي آيو آهي نه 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 شيدي نه بس هاڻ وري ڪونه ايندو تنهنجو ڳوٺ هاڻي تنوير. انشاء الله تعالي انعام وڌندو ۽ هاڻي پهلوان فدا پهلوان پٽي کڻي گهمائڻ جي ڪوشش پيو ڪري پر نارو پنهنجي داء سان بچڻ جي ڪوشش پيو ڪري. ملهه پوئين آهي، مقابلو سخت آهي. واه نارا واه، وري جاٺن مان بچي ويو ملاح. هاڻي وري به هڪ ٻئي کي باقاعدگي سان زور سان چاپائي رهيا آهن. هڪڙي. بوسڪي ۾ ڀڄي ڇڏيو اڄ. واه ملاح هل واه ملاح واه دنيا. واه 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 نارا واه واه ملاح واه واه نارا واه ملاح واه مصطفيٰ دنيا لڳي تاڙي لڳي تاڙي. ملاکڙ ۾ تمام گهڻا ڪيميرا مين موجود آهن مقابلو سخت آهي پهلوان نارو نارو پهريون جوڙ فدا پهريون جوڙ مل پوئين ملاح جو ڄاٽو ۽ قابو ٿي ويو نارو واه واه نارا واه تنهنجا بچڻ واه پهلوان ملاح هاڻي ڇڏائي پيو نارو نارو واري ڪرڻ جي ڪوشش ۾ وري اٺ ڏاند ڀڄي ويو قابو ٿي ويو مصطفيٰ وري ڇڏائي ويو ملاح هاڻي مل پوئين مقابلو سخت آهي واه نارا واه واه ملاح تنهنجي ملڻ وري جانٺو ملاح جو بچي ويو نارو نارو قابو ٿي ويو پهلوان فدا ملاح خيرپور نارو ٽنڊو محمد خان واه پهلوان ادائي ملڪ واه هل لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي مصطفيٰ جو قدر ڪيو مصطفيٰ سهڻو مل آهي. ته اهو انسان ناهي جنهن جي دل ۾ رحم ناهي ۽ اسان مسلمان آهيون. هاشم کوسو بل 1200. هيڏانهن ڀاء ميل سڏ ڪيو آ فدا کي انعام ٿو ڏي ۽ کوسو ۽ مگراڙ بل 1200. هيء مووي به ڀرجي هن پاسان هتان به ڀرجي مل 20 نو ڪوندا پوء چوندا ادا اسان کي پئسا ڪوندا مايو ڏين ادا ناري کي انعام ڏيو ۽ عرفان ملاح غلام حسين ناري مقابلو ٿيندو وري لا ناظم مڱراڙ ۽ آصف کوسو بل 1200. وري پاسا وري پٺا لڳا واري پٽ کوسا ٽيم ڪونهي. ۽ ڀاء ميلرن کي ۽ ڇٽي ڇٽن برادرين کي آئون چوندس علي نواز جو به قدر ڪن ۽ ڀاء عاشق کوسو ۽ ناظم مڱراڙ هاڻي قابو ٿي ويو هل پٽ کوسا. بيان عاشق کوسو ۽ ناظم مڱراڙ وري قابو ٿي ويو مڱراڙ قابو ٿي ويو ادا ٻيا ويو ته مووي وارا سولي ته مل ڀرين فدا جو قدر ڪريو بيان عاشق هاڻ قابو ٿي ويو کوسو کوسا. دادا تيڪون ميڪون ختم بل کڻي ويو 1200 ناظم مڱرار انعام جو غلام. منهنجو مامو ها لطيف ايوارڊ کڻي آ حضور بخش زرداري اچي بوسڪي پنجابي زرداري ماري ويو هيڏانهن بوسڪي چوندو ادا حضور بخش مل ماري ويو.